بسم اللہ یا اللہ یا محمد یا علی یا فاطمہ میرا کریم اللہ جتنے عزادار حاضر بیٹھنے عبادت قبول فرما بانی مجلس دی خلوص میں نہ تمہارے بار میں قبول فرما جو جو عزادار اس پاک دے وچ میرا اللہ علیہ وسلم نے انہاں دے ساتھ دے بار میں قبول فرما میرا اللہ جو عزادار بیماریاں کو مکمل شفا عطا فرما میرا اللہ جو عزادار بے اولاد دا حیات دے وارث پتر عطا فرما میرا اللہ تمام عزاداروں کو چوڑاں دا زوار بنا میرا اللہ لکھن دے کرن دی دعا اے پردے والے وارث دا جان لو فرما دعا دی قبولیت وقت مل کے باواز بلند دار مسلمان پڑھو اللہ صلی اللہ علیہ وسلم ستارویں قدم دے پتہ لگے مرتجے کو میری زین نو خان جتھوں قبلہ صاحب چھوڑے بابا میرا دل چاند میں اٹھوں شروع کراں جڑا اے صاحب پڑھ گئے میرا دل چاند جڑا اے صاحب چھوڑ گئے میں اللہ کا ہے غدار سنا ستارہ قدمان دے بابا جی مرتجے کو پتہ لگا ہے میری زین خالی ہے انہاں قدمان دے واپس آئے سی گوڑی لائی سی وقت پاس لائی سی تیرے رو کے اپنی زبان وچ پیا دے حسین چاڑا تے بلج اپ کے گلا میں سکتے تھی بسم اللہ اپنی زبان وچ رو رو کے پیا دے مولا اگر میری غلطی نہ لتھیو تو میں معافی منگدا میرا امام رضی اللہ عنہ تے مرتجے دے پاس لے کے آ دے مرتجے نہ میری غلطی ہے نہ تیری غلطی ہے میرے کو نانے دی امت نہ ہائے بسم اللہ میں سب کے تھیوں بسم اللہ مال شبیر دی راضی ہوئی آئے قبول ہوگی مقتل چھتا بیٹھا ہے تادہ بیٹھے لوگو میں غریب ہاں میڈا اللہ میں غریب ہاں آدھا بیٹھے کچھ نہ آکھو میرے نال بہنی نال نہ سید رو رو کے بیٹھا دے کچھ نہ آکھو میرے پردے دار نال نہ میں ڈاڈا غریب ہاں نکران نکران بسم اللہ مال شبیر دی راضی ہوئی ترے دفعہ کس لوگو میں غریب ہاں غربت دی آواز وطن والے ماتمی الدارو ہر کے سنے جی میں دے ہی سنے جی کہیں سنا نالا کھڑی ٹوپی ماں اللہ دے نام تے دسا کون بٹھا دے لوگو میں غریب ہاں زینب رو کے پیا دی مسوما تے دا بابا حسین بٹھا دے لوگو میں غریب ہاں اس ویلے بابا جی مسوما دی آواز پیا دی ٹوپی ماں اجازت دے میں بابے کو ملن ویندی ہاں میں سچ کی تھی بسم اللہ مرحبا ماں شبیر دی راضی ہوئی ٹوپی ماں اجازت دے میں بابے ملوں کلم دنیا زینب علیہ دی آواز پہ آندی مسما رش پوں اے ناواں دے گھوڑے نال گھوڑے تلوار نال تلوار اے نیر نال نیر رش پوں اے ناواں دے رو کے کھڑی آندی مسما مسما دے پاسے زینب دے پیا جی دی ناواں دے رش پوں اے راج رونی اے ملوں دی دھی تے رو کے پیا دی زینب میرے دے کپپی اما اوے نا یاد کر 19 رمضان اے کوفے دا شہر اے جبریل اعلان کر کے آ دے لوگو علی مارا کی اے اما اعلان دبا تو سے تری دھی علی دی فاتے چادر کر کے دروازے تے مرحبا مرحبا بسم اللہ میرے باپ کو جو ضرب لگی ہے اس وجہ نال او ستری دنیا علی دی دروازے تے گئی اس نے مسوما دی آواز پیا دی پپی اماں میں کی اجازت اے میرے باپ دے چھڑاون والا کوئی نہیں جناب فضا چایا ہاں نہ لا ہے وطن والے او فوجا تے دی اوئی ملنو دے کنڈا دے پاس لایا بابے دے سجے لانو تے آ بیٹھی رو رو کے بیٹھی آ دی بابا میں اوکی آئیاں میں نو کراں بسم اللہ بابا مائی شبیر دی راضی ہوئی روانا لے عزادارو کبے پاسو لانے آ کھڑا ہے ظالم دی آواز پیان دی حسین اللہ دے نات دا صاحب کی کون ہے میرا امام دی آواز پیان دی ظالم بسم اللہ ظالم دے حسین تو ترے نہیں میں ٹورا میرا امام دید موچ میں رو رو کے پیا دے مسوما لگی ون وڈا ظالم ہے باجی ٹر پئی ہے میرا امام سر سجدے وچ رکھا ہے ظالم پہلے لڑا ماری او تے آ جانی ہے رو رو کے کھڑی آ دی منت کرنی او میرے بابے کنا بابا
ਵਿੱਚ ਮਿਲਣੋ ਕਰਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਚੰਦੀਆਂ ਰਹੀਆਂ ਅਸਗਰ ਦੀ ਭੈਣਾਂ ਦੀ ਰਹੀਏ ਜ਼ਾਲਮ ਹਟੇ ਦਰੀਏ ਤੇਰੀ ਕਮਾਈ ਪਿਆਦਾ ਅੱਜ ਤੇ ਰਮੀ ਜ਼ਰਾ ਬਾਪੇ ਚੱਲਾ ਦੀ ਆਈ ਵਾਨ ਪਾਤੜਾ ਪਤਾ ਬੈਣਾ ਮੇਰਾ ਕੋ ਆਈ ਉਠੋ ਦੀ ਬਾਦੀ ਆਇਓ ਰਾਤ ਵਿੱਚ ਵਾ ਲੋਕਰਾਂ ਲੋਕਰਾਂ ਬਿਸਮਿਲਾ ਬਾਬਾ ਤੇਰੀ ਕਮਾਈ ਪਿਆਦਾ ਅੱਜ ਤੇ